فرمايو آ ته جماعت سڳوري ٻڌي ڇڏيو، عشق ۽ محبت جيڪا آهي اها رڳو ديدار سان ڪانه ٿيندي آ، محبت ته ڳالهين ٻڌڻ سان به پيدا ٿيندي آ. يار جون ڳالهيون ٻڌجان، حضور جو شان ٻڌجي، مصطفيٰ جا معجزا ٻڌجان، حضور جا ڪمالات ٻڌجان، حضور جو حسن ٻڌجي، حضور جو جمال ٻڌجي، حضور جي شان ٻڌڻ سان به محبت پيدا ٿيندي آ، ڳالهيون ٻڌندو رهيو، هلندو رهيون، حضور مڪي مان هجرت ڪري مديني طيبه ۾ اچي ويا، هڪڙي ڏينهن چاچي کي چوي ٿو، ننڍو هو، نوجوان ٿيو، وڏو ٿيو، بالغ ٿيو، چاچي کي چوڻ لڳو، چاچا! الله جو آخري نبي. دنيا جي اندر آيو، مڪي ۾ ان اعلان ڪيو، هاڻي ته مڪي مان هجرت ڪري مديني ۾ اچي ويو آ، مون کي انتظار هو ته تون به ان ڳالهه ڏي پيش قدمي ڪندين، پر اڄ تائين تو ان پاسي ڏي سوچيو ئي ڪونهي ڪو، منهنجو عرض آ، هل ته ٻئي مديني هلون، مديني واري جو ديدار به ڪيون ته ڪلمو ڀري رسول الله تي مسلمان به ٿيون. چاچو چو ته ويس اها ڳالهه ئي نه ڪجان. حضور ڏي هلڻ جي ايمان جي ڳالهه ئي نه ڪر. ڪجهه وقت نوجوان صبر ۾ رهيو. نيٺ عشق جا اڌما جاڳن پيا. اندر ۾ حضور جي محبت هئي. ويهڻ ڪاڻ پئي ڏي. چاچي کي وري هڪڙي ڏينهن چيائين، چاچا! مان اڳ ۾ به توکي چيو هيو، تو غور ڪونه ڪيو. هاڻي وري مان توکي چوان ٿو، مهرباني ڪر هل ته مديني هلون. چاچي چيس، ڪونه هلنداسون. چي، ڀلا تون نه ٿو هلين، مون کي اجازت ڏي ته مان مديني وڃان. چيس، نه ڪو مان هلندس، نه ڪو توکي موڪل آ. جيڪڏهن اصرار ڪندين ته وڃان، جي ويندين ته پوء ياد رکجان. مال مان حصو نه ملندوئي، گهر مان حصو نه ملندوئي، مال ته هونء به تنهنجو آهي ئي ڪونه، ننڍو هئين تنهنجو پيء گذاري ويو. مال تنهنجي پيء وٽ هيو ئي ڪونه، تنهنجي تون منهنجي پرورش ۾ آهين، هي مال منهنجو اٿئي، مال ڪونه ڏيندوسانء، ڪا به شيء نه ملندئي. جيڪڏهن تون مديني جي طرف وڃڻ جي ڳالهه ڪئي، چاچي کي چئي ٿو، چاچا! جيڪڏهن تون مون سان سودو ڪرين ته مون کي قبول آ، هونئن ئي تون چوين ٿو ته مال تنهنجو ڪونهي ڪو منهنجو مال آ، هاڻي سودو اهو ڪر، گهر به تنهنجو، مال به تنهنجو، ٻني ٻارو تنهنجو، هر شيء تنهنجي، بس رڳو مون کي موڪل ڏي ته مان رسول الله جي شهر وڃي مصطفيٰ جو ديدار ڪيان. سبحان الله سبحان الله.